اوكي. هذا رد كورحو. انتي مثلك حتى نقر على انا بزح قشتاي زي تقورني مالت نجارب كل ناسي مزحت بجي تغيروا يتخيلني مجن مزحت بجي بتشبز ولا نقرات كنجارب كلنا زح شيء بسمعيت وأنا بزمسلني الكات راح تجارب تدخنك نتنقر دارجة أب هقا في خات قدفو انت حدا خون خير كنت حدا خون أكلني اللي هنجارب مخلينا جن دمس شبه خالت أفار زخونة لبرادر. أوكي شبه زخونة نقرات كنحس كلنا يصب زحاشة نختع كشتاك جبر سخيل مالت كهبت مسخيل عن طيب استزارب كازروا هم شركات داخلين سويسرلاند سويسرلاند تي حبرت أسويهم كصبوك يرم دعزم بر صحابة زلهم ناي حوار سمما قنا بناي زي أزور الجزازة ثم كاندي أبت ناي بعد أمريكا ناي بعد فرنسا ناي قلي حتى قدفوا على زي ناي باري مشات مش خصوصيهم زم بعد أمريكا بعد البرتغال بعد الإسبانيول ثم كاندي نبارايو شتوس نبورو دك سويسيا سويسرلاند እዩ ሕጂ ብዛዕባ ወርቂ ሓተ ንፀኒሕካ ነርካ ወርቂ ናይ ዓለም ሙሉእ ወርቂ ከፃርዩ ድኽእሉ እቲ ሓይሊ ናይ ስዊዘርላንድ እንታይ ኣብ ፕረሲዥን እዩ ንሱ እዩ እቲ ቀንዲ ናቶም ክእለት ብፍላይ ናይ ሓፂን ኮነ ናይ ማለት ናይ ዝኾነ ይኹን ማዕድናት ናይ ምፅራይ ክእለት ዘለዎም ስዊዘርላንድ እዩ ስለዚ ናይ ዓለም ሙሉእ ወርቂ ዝፃረይ ኣብ ስዊዘርላንድ እዩ እዚኣ ሓንቲ ክትፈልጥ ኣለካ ስለዚ ካብ ኤርትራ ይምፃ ካብ ካሊእ ይምፃ ብዘይገድስ ኣብ ስዊዘርላንድ ይፃረይ እዩ ሕጂ ኤርትራ እቲ ናይ ኤርትራ ዝመፅእ ወርቂ ኣብዚ ተፃርዩ እዩ ዝወፅእ ግን ሓንቲ ነገር ኣላ በስ ናይቲ ህዝቢ ናይ ሪፈረንድም መሰል ናይ ዲክታተርስ ገንዘብ ክንሕዝ የብልናን ዝብል ተኣሽሙ ገይሮም ብሪፈረንድም ስለ ዝፀደቐ ሕጂ በዓል ኢሳያስ ኣብዚ ከማን ንብረቶም ከፍ ክብሉ ኣይክእሉን እዮም እዚኣተን ምናልባት ተደኣ ኮይኑ የመሓላልፍዎ እዮም ናብ ካልእ ከም ስዊዘርላንድ ኣብ ኩሉ ቦታታት ከም ዘለዋ ኣብ ኣሜሪካ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ገለ ባንክታት ከም ዘለዋ መጠን ናብኡ ገፁ እዩ ዝኸይድ እቲ ንብረት ናይ በዓል ኢሳያስ ሓንቲ ኣኔክዶታ ኣላ ክነግረካ ዝደሊ ኣብዚ ዝግበር ቃልሲ ኣብዚ ውሽጢ ስዊዘርላንድ ዝግበር ቃልሲ በዓል ሃብቲ ኣብ የማነ እቲ ፓርላማ ኣብቲ ፓርላማ ብብዝሒ ቶም ራይትስ እዮም ዘለዉ ኮፍ ኢሎም እቶም ቀንዲ ንብረት ናይ ዓለም ዝገፉ ማለት እዩ ሕጂ ሽግር ዝፈጥር ከዓ ነቲ ንዝናትና ማለት እዩ ኣየፅድቁልናን ንሳቶም ዝያዳ ይኾኑ ሓደ ግዜ ዝከረኒ ንገለ ገንዘብ ንኢሳያስ ክወሃብ ተባሂሉ ሲ ነይሮም ዳርጋ እቶም ሶሻሊስት እስኮነ ዋላ እቶም ቀጠልያ ንሓነ ሓደ ዲክታተር ኣይንህብን ኢና ዝብል ድምፂ ሂቦም ሕጂ 42 ሰባት እንዲኦም ዘለዉ ብቲ ካልኣይ ፓርላማ 19 ብ20 ገለን ኮይኖም በቃ ተሳዒርና ንሕና ማለት እዩ ሞሽን ቀሪቡ ነይሩ ኣብኦም ኣብ ስዊዝ ኣብቲ ፓርላማ ንኖ ክንህብ የብልናን ዝብል ዘረባ መፅዩ ንክወሃብ ኣለዎ ዝብል ስዒሩ ስለምንታይ እዚ እቶም ክህቦ ዝደልዩ ንሱ ክነብር ኣለዎ ዝብሉ ኣረኣያ ዘለዎም ኣካላት ነይሮም ማለት እዩ ስለዚ ደቂ ስዊስ ማለት ስዊዘርላንድ
كابتن كالوت مالتي ناشونال بزيادة زلوا هاجر يا سلزسي سا حنتي كابتو نبرت ناي أفريقيا جبا تدلي أكاليا كلهم قاعد يكونوا سي توم هبتامات مالتي ملياردر يندلو بزي سلزي ساتوم تنبرتهم قطفا يدليون يوم بزيادة كخعبتو يمزدليو كخعبتو زدلي خا من يدمس كم زولكو خاب أفريقيا يدمس خاب كلا يمسيني زين كلنا ايروبلانات هاي تك ايروبلانات سرعات بسري كامبي ابز عادي ناي ايروبلانوم يكون ولا ناي سبيس يكون ولا ناي جل ابز عادي سرعة انا ابقى قال ستات سريعين يري فابريكات سريعين يري بصراحة لوز نمر كوان ناي ناي تانكراتون كوني ناي ايروبلانات ناي امريكا ابزو صراحة كله يدريون يري وعلي بإيدي كمان تصرفوا لوز نمر كومالتي ስለዚ ስዊትዘርላንድ ካብተን ካልኦት ትፍላይ ኣልካን ክንዛረብ ተዳ ኮይና ኣይትፍለይን እያ ፈፂማ ኣይትፍለይን እያ ኣብ በዓል ፈረንሳይ ትፍለ ወላ ኣብ በዓል ኣሜሪካ ይትፍለ ኩለን ዘን ዌስተርነርስ ፈፂመን ኣይፍለያን እየን እተን ተኸልኪለን ዝነበራ ኣካላት ከም በዓል ሩስያ ቻይና ሳተን እየን ሕጂ ኢድና ከንእቱ ኣለና ወይ ኣብዚ ከሉ እዩ ዝብላዕ ንሕና ክሳዕሎም ዘይበላዕና ዝነበርና ዝብላ ዘለዋ ሳተን እየን እምበር እተን ዌስተርነርስ ኩሎም بمولو زي نبرتنا أفريقيا ورسوس نبر صح جاي قارصوان وسين دلو تزلو قطعك حجي ما نتهبتي كوسا صاري أبزم زم عبيت حيالات من كساس بال ما نتهبتي كوسا صار كما قرنا أن كوسا صار نستاتي دلو سلجي نوعالي سايس عندما سارحتي ناتومي it's something dictator إلان صواني ساس جن مالش ديكتاتور سي نفلتينا نو كلهم ديكتاتور سوا عالم دلو تاي كستاي غورو خمي جيروم ناغروم يعزو حتى قذافي خنوش دو تداخل انا عدو ندك عد حما فديو يفلتني مالش حما فديو كاخو ليك ليني جن زدليوم سي معلتاو مقوم كوني خدامتهم كوني مايوم كوني كل زيتاتي هو منيو بصرقاتات بغير سرحالهم كني نقرات يزقبر نير نبتاقر حانتي بس أبسلطانو خمسوية بلهم نسان يراتو أبرتا قن تحورت السب كنبر كم دي بلو يزقبر دلو سلمنتا خمان نزي نحنا بعلنا حتى زقبانا سلمنتا سايس كم يزقبر دلو من يتبدحري خوينو خم يزقبر لنا دلو نيسات كن مرامرو يزقباي قن دار مزاتو بين مرامرو لنا قربت يامتين عن قداش نونو سونا بيتبقى حوصا دلي إيو أمريكان دلي سلزخوني إتبقى بالهاجر ديل لا مقانا النار أنا خلنا سن إندقنا إتبقى لنا أنا كمان نزارب هنا كابتم إتبقى أنسن إحنا زيادة إتبقى أنينا نسوخهم إلو تزاري ويلنا تعشمون نقول سخهم سلز بلاشي نحنا نعم إتبقى نحواسين عجي عواز كما كم أقول ساني هنيروي they know that إثيوبيا حنتي فعفعك تقول لهاجر مخانا لو ما يكون شيء بسنة تعتمدين 45 من تفلتوها سنة تعتمدين 45 يكون شيء تعتمدين كلتين أمريكان أمباسادرات أرسنور وأنا إثيوبيا تفلتوها كمان غير إثيوبيا انتصارات فلتوها زي فلتو يكون لازم تيجي هاجر كما معبل زغل تايتي بدهري خمس زغل هاي السلاسي تتوقف الخيل دي هاي كيلين دي زيتات كله أبصر صعبتين نتقدو نحنا كن قربتي أرحق قبلنا نرئيه لنا أرحق قبلنا زين رخاء من البات تيزلنا وصعا نسخو نخيديو أنا خالق هوليك اللي جن نبي ساسنا نتذكر نبي ساسنا نتذكر نبكلا نتذكرني جن
كمي جرنا أنا نقال سنتي مالتي انترناشنال تاشمو زلو كما جرنا نقال سو زي نعانا كمي نبلح كمي نلبم خشتاق نقبر علينا كنحاسب علينا شو أنا هقول سؤال أنا ما برك أنا مزون سي زدنا محور تمارو من قصة حساب زنبرنا أوان انت حاسبنا نجيلكم نيرخم قواني زياد جبهاس ገንዘብ አይብላን ሓምሳይ ክፍል ብፍላይ ገንዘብ ኣይነበራን ስለዚ ገንዘብ ክንምፃላ ኣለና ካበይ ጌርና ነምፅኢና ኦኬ ሕጂ ኣስረስተ ሰማ ፈልጦ ኢኹም ንስኻትኩም እንታይ ይብል ነይሩ እንታይ ይገብር ነይሩ 18 መስከረም ትብል ፃሕልቲ ነይራቶ ቤት ትምህርታት ስለዘየለ ኤርትራ ኩሉ ግዜ መንግስቲ ዝወቕሰላ ተኣሽሙ ነይራቶ ዓምዲ ነይራቶ نسام سنببنا لسه كم زين نكبر لنا انتاي بيت مرتي مالت حنتنا موسيقى انا تياتر نا موسيقى محور نتكلمو ها من قصة تفلت لنا نكبر شو بعلي ها بعلي محورنا تسرح تنزل تسترخ وقت ቤት ትምህርቲ ኮና እንሰርሓሉ እንታይ ደኣ ኤርትራ ሃገርና እያ ነፃ ነውፃሉ ኢልና ሓሲብና ድሓር ኣነን ገረዝጌር ተወልደ ማለት እዩ ናብ መን ንኸይድ ኣለና ናብ ሰለስተ ሰማ ንኸይድ ኣለና ኣሕናሲ ከምዚ ሓሲብና ኣለና ክል ኢልና ዋው ንስኻትኩም ከምዚ ሓሲብኩም እወ ኦኬ ግን ዝገበርኩምሞ ዓንዲ ሕጊ ኣለኩም ዶ ገለ ኢልና ዓንዲ ሕጊ ክገብር ኣለና እወ ኦኬ رايلنا أنا نبوي نيرو ناي محبر سراحتينياتات زقورو تاني محبر إيرتاني عدنا كذكروي لكن ناتوي نيرو تحقي نخلو قدي حي صبو غيري نعانا بمساسة غيري أمسيو أنا غير غيري نخدو لنا نسواي مسرعيا سنبيدو من غير وزيلنا نحنا كما غيركم نحنا غيرنا إلنا نحنا هنا غيرنا قالوا اوكي مريت حقور لاخمو مريت كان منقص لكم صحف لامو شو نعم من كيدو لنا نور اي بلاي كيدو لنا رأي بلاي امريكا خيس لزول خصي ناب اسرست سما كيدو لنا سندي لي خنا لنا داراي نسو انتايب لنا له نحن نملس على اسرست سما كيتكم تسفانس برر خوول نسي دراسي دلو قد إلنا بعد عروقت كم لا أنسل نحاول سلازلاتهم مسام تحوس قولهم انببلوا مقومين نحنا بعدين نمتقنوا لنا لنا كنا نفس سانسورة تقبلونا ما زي نبع الحركات دي تحوسنا نحنا ناتنا نجزء نفسنا عندنا لنا مسكال أسكن حوس عندنا هلا هراي ولومباري زر مريم يلنمو جنرال زر مريم كعجزكم خيلي كمان دهار مسوداكم كاك مسوني قليلنا اوكي لنا هار نابس رس سمات مليسنا خمسي لنا قليلنا مو شعوخا زر مريم كا انصار جبهة قالس الله اب خواب خرن شعو تمديسنا بقى تسفايت ورسيهم لنا سون سمسة كان قال لكم تمحوركم كتخلوات خليهم لنا أوكي لنا قمنا ولا خلنا لكن من تأثيرنا أنا تأثيره ولا جرس كير كمان تأثيره حتصير ما صرتي يكون أنا وين ما صرتي شو أو غازيتا سمنا خي تقصي جن ورنايو سعري كم حد قمنا جر جميتو أو سيلنا نير أجيب زتاخ قردلي تاكتيكات علو نحنا هنتقاملو نخيل مالت كمزي يتنقر أوكي كما قرنا أنا أقرن تكل ولاني ساس كان القصة دلناسي نتوم تسمع مودلوس كما قرنا أنا خنا أمن نخيل it's not نوم سلام مالتا يكونن
مسؤول مسلافون أيكونن تدا نسخاسي كما جركا خاوتي مع موحناتهم نقطوتس نيساس الجيسكاست كابتناتهم موحوتوس قلو تخل بايتا نقطفتر تقالس كم دلكاي تدا سويلكا كا انتاي كاريخا ناي من شو قال مسلالات ناي رفات he tried his best okay let's say نسخم نسخونو نحنا نسخ نكون يلو مش رابين تسمع كله نرابين مش قتلوه شعوب تاناي فلسطين هاجر كتفرس مغانا شعوب قديسوس ناي سلام خستاي تفريشة عايلو تزاريو عرفاتهم التزاريو in fact قطم استقتلوا نسون رابينين سلام زدليز نور سمعت مالتي يوم قلت هاجرات فلسطين إسرائيل كقوم زدليز نورو مالتي so he tried his best مالت نتنجر سي اب compromise اتيو نتنجر كستاح جورو معايشو مالتي سلازي نحنا بعد سويس ديوم بعد فرنسا ديوم بعد اسبانيول ديوم طاليان ديوم كلهم جاتهم ابتي انتاينا نولد لنا زي نازور مجزاتي يدالهم كلهم مهنات مخصبة لهم كلهم مخصب سلزلهم بس مخصبهم مسرت يدالهم ስለዚ ሳያስ ስዊሲ ካብተን ካልኦት ተፈልያ ዝሪኣ ኣይኮንኩን ኣነ ብወገነይ ወላ እኳ ኣብ ስዊስ ተተቐመጡ እዚኣ ክብለካ ዝደሊ ኣዕዋይ ኣሆፕ መሊስኩም ተስፋ ገብር ፅቡቅ ኣብ ኩሉ ክትዛረብ ዝገለፍ ኳስ ቲንክ ዋላ ሓደ ዘለዓለ ኢሉ ስለዘይነበረ እዩ እቲ ዘይንፈልጦ ከዓ ገለገለ ኣምሲኻ ብስመራ ዝነበርኩሞ እቲ ታሪክ ፅቡቅ ምቁር ዝኾነ እዩ ሕጂ እንታይ ምናልባት እቲ ኢድ ኣዙር መግዛእቲ ስኒ እንታይ ኢለ ነይረስ ኤርትራ ድሕሪ ኢሳያስ ኣም ሆፕ እዩ ተስፋ ገብር ኣነ ተስፉ እየ ብስርዓተ ሕጊ ክትመሓደር ኤርትራ ተወከልቲ ዘለዋ እቶም ተወከልቲ ናይ ህዝቢ ብዝሕንፅፆ ፖሊሲታት ክትመሓደር ትኽእል ሃገር ምስ ተመስረተት ኤርትራ ዘለዋ ዓቁር ሃብቲ ክትምዝምዞ እያ ናይ ግድን ትሕቲ ባይታ ይኹን ላዕሊ ባይታ ዘለዎ እዚ ዓቕሚ ስለ ዘይብልና ኣፍሪቃዊ ሓይሊ ዓቕሚ ቴክኖሎጂ ስለ ዘየለ እቲ ትሕቲ ባይታዊ ዘሎ ማዕድናት ናይ ግድን እዩ መሻርክቲ ክነምፅእ ኣብ ደገ እዞም መሻርክቲ ምፂና በንሕና እንቋፀሮ ሕግን ስምምዓትን ክካየድ ከም ምዃኑ ይኣምን እንድሕር ከምኡ ጌርናስ ኢድ ኣዙር መግዛእቲ ነቕትለና ዶ ንህዝብና ክንብል ንኽእል ብርሃነ እስኪ ኣብዚኣ ምናልባት ካልኦት ከማን ክትምልሱ ትኽእሉ እንድሕር ኮንኩም እስኻ ብህዝቢ ዝተመረፅካ ክእል እየ ብዚ ብህዝቢ ዝተመረፅካ ፓርላማ ኢኻ ሕጂ በል ኦኬ ኣባል ፓርላማ ኮንካ ንስኻ ስኒ ዕቑር ሃብቲ ኣለና ማዕድናት እሞ እዚ ማዕድናት እዚ ንሕና ክነውፅኦ ንኽእል ኢና ልዕሊ ዓቕምና እዩ ቴክኖሎጂ የብልናን ክወፅእ ከኣለዎ እንድሕር ኢልካ እሞ ኩስቶ ካምፓኒ ትምፃእ ክትበሃል ከላ ለሰይ ናይ ኣውስትራልያ ክትከውን ትኽእል ናይ ካናዳ ክትከውን ትኽእል ናይ ኣሜሪካ ናይ ጃፓን ናይ ዝኾነ እዛ ካምፓኒ እዚኣ ነዚ ዕቑር ሃብቲ ከተውፅኦ ምስ መፀትሲ እዚኣ ኢድ ኣዙር ገዛኢቲ ክንብላ ንኽእል ዶ ነዛ ካምፓኒ እዚኣ ቅድም ቀዳድም ብዛዕባ ሃብቲ ናይ ኤርትራ ክንዛረብ ከለና ኣነ ብትሕተ ባይታ ዘሎ ገይረ ሃብቲ ኣይግምትን እዩ እቲ ዝለዓለ ሃብቲ ናይ ሓደ ሕብረተሰብ ዝለዓለ ሃብቲ ናይ ሓደ ሕብረተሰብ ናቱ መንእሰያት እዮም
ማን ፓወር ናይ መንእሰያት ከዓ እዩ እቲ ነቲ ሃገር ከማዕብላ ዝኽእል ከህብትማ ዝኽእል ብዝያዳ ስኖት ማዕድን ስለ ዘለዋ ወይ ላምባ ስለ ዘለዋ ወይ ገለ ስለ ዘለዋ ኣይኮነን ኣክቹዋሊ ሓደ ግዜ ሓደ ዓረብ ይሓተኒ ፔትሮል ኣለካ ድዩ ገለ ፔትሮል ኣለኩም ዝትካተር ዘለኩም ኣብኡ ኢሉኒ እንታ ካብ ፔትሮል ዝገድፍ ካልእ ነገራት ኣሎ እስኻ እንድሕር ፔትሮል ኣለካ ኩሉ ግዜ ዲክታተር ክመፅእ እዩ ዘይተርፊ ኢለ ስለምንታይ ንዑ ዝደልዩ ኣካላት ኣለዉ ስለዚ ነቲ ፔትሮል ዝደልዩ ኣካላት ከም ድሌቶም መታን ሃብቲ ክምዝምዝዎ ሓደ ንዖም ዝሰማማዕ ሰብ ክተኽሉ እዮም ዝደልዩ ስለዚ ብዝያዳ ከምኡ ዝኣመሰለ ነገራት ከይህልወካ ዝሓሸ እዩ ንስኻሲ ፍሉይ ዝበልካ ሰብ ኢኻ ኢልኒ ዘሐጉስ መልሲ እዩ ግን ኢልኒ ሕጂ ዕቁባይ ኣነ ክብለካ ዝደሊ ሕብረተሰብካ ድሕሪ ከተማ ዓብል ትደሊ ኮንካ መጀመርያ መንእሰያትካ እንታይ እዮም ክፈልጡ ዘለዎም እንታይ እዮም ክመሃሩ ዘለዎም እንታይ ዓይነት ፍልጠት እዮም ክቐስሙ ዘለዎም በይና እዮም ሓደ ነቲ ሃገሮም ከገልግልዋ ዝኽእሉ this is the most important እዚ most important ዝኾነ ነገር እሱ እዩ ናይ ማዕድን ረሳዓዮ ፖታሽ ኣለና ዝለና ክእለት ሃልይዎም ደቂ ዓድኻ ነቲ ነገርቲ ብዝፀፈፈ መንገዲ ክሰርሕዎ እንተደኣ ዝኽእሉ ኮይኖም ዳስኩድ ፅቡቅ እዩ መግን እንተደኣ ብወዲ ወፃኢ ኮይኑ ክመፅእ እታ ነገር ኣብኣያ ታሽግር ስለዚ ንሕና ማዕድና ኖኖ ናይ ኣሜሪካ ዶ ናይ ሓደ ዶ ክመፅእ እሞ ነዚ ማዕድን እዚ ቴክኖሎጂ ስለ ዘይብልና ቴክኖሎጂ ባዕልካ ንዞነቶም ደቅኻ ምሂርካ ደቅኻ ብብዝሒ ስዊስ ክነግረካ ኣብ ስዊዘርላንድ ማዕድን ድብልዎ የብሎም ሓንቲ ናይ ጨው ማዕድን ኣላቶም ኣብዚኣ ጣያ ከማንታ ናይ ጨው ማዕድን ብዝተረፈ ኩሉ እቲ ናቶም ሃብቲ ብፍላይ ሕጂ ማንፓወር እዩ ወዲ ሰብ ከመይ ገይሩ ብዝያዳ ኣብ ማእቶት ይኣቱ እዩ ንሳ እታ ቀንዲ ወሳኒት if we don't have this concept እዚ ኮንሰፕት እንድሕር ዘይብልና ኮይና ተመሊስና ካልእ ዲክታተር ኢና ክንኣቱ እቶም ቆልዑ ምስ ተምሃሩ ሓፍ ምስ በሉ ግን ነቲ ማዕድንካ ባዕልካ ሽዑ ከተውፅኦ ትኽእል ኢኻ ከመይ ጌርካ ተውፅኦ እንታይ ትከላኸለሉ ናይ ተኣሽሙ ናይ ክላይመት ጉዳይ ዝዛረብ ዘሎ ከማ ከመይ ጌርካ ክትከላኸለሉ ትኽእል እንታይ ትባላሹን ባሕርካ ከመይ ይፀሪ ከመይ ኣይፀርን እቲ ስኻ ተውፅኦ ማዕድን ናበይ እዩ ዝኸይድ ከመይ ገይሩ እዩ ክዕቀብ ዘሎ እዚታት ኩሉ ክፈልጡ ዝኽእሉ እቶም ቆልዑ እዮም እቶም ቆልዑ እዚኦም ክመሃሩ ዘለዎም ስለዚ ኣነ መጀመርያ ኣብ ኤርትራ እንተደኣ ፓርላማ ተመሪፅና እታ ቀዳመይቲ ነገር ክንገብራ ዘለና እዚኣ ናይ ማን ፓወር ክእለት ኣብ ውሽጢ ኤርትራ ብዝያዳ ከምዕብል ብዝያዳ ፍልጠት ክረኽቡ እቶም ቆልዑ ኢማጂን ስኻ ቀደም ኣረኖ ዝክሮን ኣይፈልጥን ግን ትዝክሮ ክትከውን ትኽእል ኢኻ ክሰከፍ ወዲ 13 14 15 ዓመት ወዲ ኣስመራ ራድዮ ብዘይ ባትሪ ይሰርሕ ከም ዝነበረ ትዝክሮ ዶ ያ that's manpower እሱ እዩ manpower they don't need electricity ወላ ባትሪ ወላ ገለመለ ኣድልዮምኒ ስለዚ እቲ ክኸውን ዝኽእል ነገር ንሕና ክንፈልጦ ዘለና እዚኣስ ቁሩብ ክንኣምና ገለ ሃብዋ እስኪ ወይ ኤሌክትሪክ ወይ ባትሪስ ከመይ ኢላ ትኸይድ ቁሩብ ቦሳ ብላ ስራሓልካ ኽእለ ሕጂ ዋላ እንድሕር ደሊኻ ይርስዓኒ ኣነ ሕጂ ክሰርሓልካ ኽእለ እዚኣ ከዓ ፅብቕቲ እቲ ዝነግረካ ደለኹ ግን እቲ ፖቴንሻሊቲ ናይ ደቂ ሰባት
ክሳዕ ክንደይ ምዃኑ ከርእየካ ክእል እዩ ማለት ነዚ ግን ፖሊስ የጓዩና ነይሮም ፖሊስ ስለዘጓዩና እቲ ፕሮብሌም ሳቐኒ ታባታ አንቴና ኣብዛ ኣፍ ደገ ገዛኻ እንተዳ ነይራ ኮይና ብታኡ ዓመድ ጌርካ ሓቢእካ ነቲ ስልኪ ነዊሕ ጌርካ እቲ አንቴና ቤት ትገብራ ማለት እዩ ኣብ 3-4 ርሑቕ ካብ ገዛኻ ትገብራ ምንታን ከይረኽባ ፖሊሲ መሻ ካልእ ትስሕብ ነይራ ካልእ ሬድዮታት ስለዚ ኢትዮጵያውያን ክስታይ ይገብሩ ነይሮም እዚኦም ቆልዑ እዚኦም ኢሎም ኣጓዩ ነይሮም ማለት እዩ ድሓር ገሊኦም ሰባት ክሳዕ ብኢዶም ሒዞም ኣማረ ድብልዎ ነይሩ እታ ሬድዮ ሰሪሕዋሲ ብኢዱ ሒዝዋ ዝኸይድ ኮይና ቀደም ግን ኣብ ገዛኻ ጥራሕኻ ሰምዓ ነርካ እሱ ግን ብኢድካ ሒዝካ ክሰምዓ ጋዜያ ነይሩ ተማሃራይ ሰብቲ ሒዝዋ መፂኡ ምስ ረኣኾ ከመይ ጌርካ እዚኣ ከምዚኣ ጌርካ እዚኣ ከምዚኣ ጌርያ ትለቃቃሕ ከኣኻ ትለቃቃሕ ኢኻ እቲ ሓደ ከመይ ጌሩ ሰሪሕዋ ከመይ ምፅኡ ገለ መልታስታት ኩሉ ንክስቶ ነጊረ ኣለኹ ክስቶ ከዓ ንዓይ ነግረኒ ከምታት ጌርና ከዓ ንሰርሓ ነርና ማለት እዩ this is my power is very important ኣዋይ ሃወይ it's not تحت بايتا زلو ነገር ኣይኮነን ኣነ ንኣሜሪካ እንተዳ ከም ብሓድሽ تحت بايታ ናተይ ዕሪለ ኢለ ክመፅኦም ኮይነ መልሶም ካልእ ኢሳያስ ክፈጥሩለይ ዋይ ምስኦም ከመይ ገይረ ይሰማማዕ እዩ ዘሎ እቲ ነገር ምስኦም ከመይ ገይረ ይሰማማዕ ክእል ከመይ ገይረ ንዕኦም ከእምኖም ክእል this is your tactic እዚ ካ ክትፈልጥ ዘለካ ከመይ ገይረ ኣነ እዚኣቶም ኣተሓሊለስ ፓርላማ ከም ዝገብር ክገብሩኒ صفوف زغنا محدرة خبر كم زقبروا لي ناوي خاطر استراتيجي توصل لك أنا زي شنو ساعتهم مسؤول شي ما عاد نقاوش بالكات داوين بس حكام مالتي أهب ودي اللي خزروي داود قال له جاري توكالي هزبي خونكا برهان ردا بوليسيخا ما عدن كتوصل ديكونكا بوليسيخا حبرت سب إيرترا فلا كامل إسي كم عملكم زلوا تمرتي كم هاركم قالوا يتبوليسي فرندلا بتعمل أنا فضوه دس بلني نزار استناس لزي سلتخيد يوم إلى نزار بديل نمبر ما مرزولو قاعد حمد صحابه أنا الدحري أسرت له كقول فوقمي قنداوي تاسقولهم يدل علو كنا قرقاعد by the way عواي حتى حنتي صحبتي سديد الكانير عندي كريتيك جناير هاكون ويصرفي ويجيجا ويجلير هاكون ويأمب بانل مالتي لا عم بيبيع بالإنجليزي بتغرينيا تزخون كريتيك نقول كوز قلنا نتكسر حاتيو بتنا نتكسر حاتي صغير وما ولا تناتي سرح كوي كريتيك اللو ذلو اوكي هاي ودا كون الله نوبي عندي كت 3 بيج اين قصبنا روايت نوبي هنا بس تردو جن من البات تردو من البات استيقظ طبعا داويد هاسكودوم مرحبا ودي الله زروي سمعناك كوينا برهان go ahead David لا أنا سي أتو أوباي زحتتك ضبط حتى مالسي حاسي راح نقول تكنيكالي دكمات كنا تحتوي تاودلو سجاتات ناسي نعو خوصول ناسي سبات حرامتي ناسي إذا زر مجزات يجو خو بحال الكاموني جسي أبغى نخبره ترحي جي أما منها تبلو برهانة إقوى كارو تايبال غيرنيرو حجة أبرسيا أنا عنتوي حتى كله انتاي لنيرو مسكام مس نايوت مجزات تات جلسي كل جزء حدش نزاتي نحنا بوليتيكا إن تطلعنا ذلنا نمو بوليتيكا نا أسفيفنا نا إن كان هابان جدا خن الصوات على النمبر كنصل أمي بالنا إلى نير حجة أبزيا خمان أبزات فلازل لها نحنا كمتي صبو تمنيت كاتلو ذلها خمي ذلني صح نقول إرترا خمدي لا يكون تنكتنبر كابز شجر زوج سياسي نصا إرترا ديمقراطية إرترا نايب حكي طيب هالكتكون مخانا
زي طرطر أيكون عبزها مسكونة نحناسي تمشي برهان خلوت صنحة بايتو خديناي بايتو غيرنا تاي بهالارنا نقبر ግን ሕጂ ንሕና ኣብቲ ሰዓት እቲ ተማሃሮና ቶም ወይ ካመን ሰያትና ከነምህረሉ ንኽእል ከነብለሉ ንኽእል ከነማዕብለሉ ንኽእል እቲ ጸጋታትና ኣውፂና ምስን ጥቀመሉ ጥራሕ ክንጥቀመል ከለና ኻኒ ኩሉ ግዜ ካብ ካሊእ ሃገር ትምፃ ወላ ገለመለቶም ክእለት ዘለዎም ምዚኣቶም እንካን ሃባኒና ንሰማዕ እንካን ሃባን ስለ ዝኾነ እዚ ኸ ይደዘሩ መግዛእቲ ክኸውን ኣይክእልን ንሕና نحن زنلي سخاتكم كاز جبرلنا إلا نأتو ما بقواماوي عقاب حقاو عقاب سلازخونا سي عاي دازر ذات خبها العيكي لأن انتايدا إن كان حابان تنقبر زلنا ميراي يدازر مجزات خبها العيكي لأن يونك بلا كايس تبو فاهمي ما مرزارو أنا كقرفكم سلازخونكو أنا خديها هي لن كونسو لدي فوات راح ماتيلو زبحال اللوان دين نو نابقى تحت يكونن أنا تجزع عجيز لازم نوركو عبكنا خان أبا يوريد نيرو التي حتتات مالتيو أدا نقدر انتاي من البعض كتحزك قطرون حكمكم سي باشاي كمان يدو حفظ بيلو كن يرازر مجزات إيرترا لودي اللي أنا حكيت نيره زي بتاريخ بتاريخ ونيرو يرازر مجزاتي أبزا وان زي أجن أبزا وان زي إساس نحن الجسناس ولا نحن الله كمان سي إيد أزر مجزاتي كغير خيليو وكمان كنقص خيليو إلى ما أبينا نزارب لنا نومي كمان كتلو تخيلها باشاي ودلوج صبو اوكي حنسى عقبه ولا انا نوي حيزاربني شو تي ار اس تي قدم حجي مسخانه وي تزاربنا لينا حدش يكون كم تزبلكايو انا حجي انتاي وخوين سمعنا زلو ابت زرزرات اياتوني كلهم تم غزا زبلو يسامع لي حدا نغرات كانوا عمقو زلنا نغرات كل خيليو نسو كل شعب كل يقومونا منت كم تبرهانة تغيش وزن مرة بزعبة الرأي أنا أبي إثيوبيا كومود ما مسمت السر نايتي سرعتها بس مرازولو زيتات كانوا عمقا غير نقرات ولا حنت شجرة يكون النسو تاريخ كنا كسنا مسهلو خناتات نزامدنا كتاب زحج زولو تقبل قدرات بمولو زركبنا له حجنا يقربا قعزون التأثيرنا خنرا دالو نخير نقرات ولا حنتي يكونن نيو كولونياليزم جن كاب إمبرياليزم من دينا خنقل كم تختبروا كلهم كبروا صنحو تي ناتشورال ريسورسز ني ليبر تشيب ليبر ني ناي من دايكم مخانو إذا كلاتنا تمكرنا لون نفلطون زقبر زلو بعالمني مالتيو أزي إنداخونا كولوجن كم تازبل كيا حنتي إمبورتانت حتى حتى كان يركع social development سانتا يركع ولا زي سياست خلصي نحنا كابكالوت جبر لنا من بالكن دحين دينا نحد وسع معدنا لنا نحد كلا لنا دخلنا نجر نحنا زي نقول اللي خوينسي كابكالوت كوخ نمركوسينا زبل كيا هو حق خاخ نمركوسينا جن حدا نقدر كنا دوز الرجالات هذا it's not social development is not mechanical كم زي أفرسها بالكاجدا ندق مبال قال عينتها يكون ديمقراطي and dictatorship بمسرح زخيد زعب قدايس لازخونه إذا بعدنا حدا قال خيبنا يا زلنا شغله بحدا معته بغلطة معتي طب بله قال السماء كم برد زورده يكون نويح عمتات زوسده نويح متسارات زلوي ديمقراطي لما ولا حق نقبل ولا قوة نقبل حجي صبوا بالجني تبلي إرتراق نسرح هنا مالتها يكون كم تبرهانا خبرك كاتنا هيمان كابيتال ناتنا زخندك زي تداريبنا اللي نعرف الحج مالتي حدش يكون ولا زي كبهاد لو على بمولو حدش نقرا يكون كان حج خنوا سالون انت كما يطنا لهم قداي ስለዚህ ኣብ መስርሕ ኢና خناتو ኣብ መስርሕ خناتو خلنا ግን ናትና هيمان كابيتال እንዳማዕበልና ካልኦት ካብ ዝዝናን ዝገብሩልናን ሞናቱ መጠልያ ድማኒ ድላዮም ካብ ዝወስዱን
ንዕኡ ብዝቕነሰሉ መንገዲ ናትና ኢንተሌክቹዋል ፓወር እንዳማዕበልና ኣብ ንኸደሉ እዋን ሂማን ካፒታል እንዳገበርና ኣብ ንኸደሉ እዋን ኣብ መስርሕ ናይ ነፃ ምዃን ንኣቱ ማለት እዩ ነውሕዶ ነቲ ምዝመዛ ማለት እዩ ብድሕሪኡ ሓደ ደረጃ ምስ በፅሓና ንሕና ሸየጥቲ ከማን ንኸውን ማለት እዩ ተደኣ ካልኦት ኣልዮም ኮይኖም ናትና ፍልጠት ክልቅሑ ዝኽእሉ ተደኣ በፂሕናዮ እቲ ነገር ማለት እዩ ከምቲ ንኻልኦት ንሻየጦም ነበርና ንሕና እውን ሸየጥቲ ኢንተሌክቹዋሊቲ ንኸውን ማለት እዩ ኢንቴሊጀንስ ንሸይጥ ማለት እዩ ሂማን ካፒታል ንሸይጥ ማለት እዩ ስለዚ ኣብ መስርሕ ኢና ንኣቱ ነዚ ክገልፁ ከለዉ እዞም ሊቃውንቲ ብዙሕ ተመክሮ ዘለዎም ዋላ ብኣፍሪቃ እውን ይኹን ሕጂ ዋላ ፔሮሎም እምባ ክገልፅ ከሎ ንናይጀርያ ክገልፃ ከሎ እታ ኣዝያ ሃብታም ዘላ ብኣፍሪቃ እታ ኣዝያ እዚ ክበሃል ዘይከኣል ፍልጠት ዘለዎም ሰባት ዋላ ኒውክሌር ኢንጂነሪንግ ይኹን ዋላ ገለመለ ኩሉ እዚ ክበሃል ዘይከኣል ፍልጠት ዘለዎም ገይሩ ኮፍ የብሎም እሞ ድሓራ መወዳእታ ንሳቶም ከማን ዝስሕቁ ድሕሪ ገጢማትኩም ኮይና እቲ ዝኸፍአ ኣካል እቲ ዝበዝሐ ፀገም ዘለዋ ዓዲ ናይ ኮራፕሽን ዘለዋ ድማ ናይጀርያ ብሎም ማለት እዩ ድሓር ንሳቶም ይስሕቁ ማለት እዩ ብጣዕሚ ይገርሞም ሓቂ ምክንያቱ ኮራፕሽን ድሕሪና እዚ ኩሉ ፍልጠት እናሃለዎም ከሎ ኣብቲ ዕንቅፋታት ድማኒ ቀዳሞት ኮይኖም ርከቡ ማለት እዩ እዚ ኮይኖም ርከቡ ማለት እዩ ስለዚ ንሕና ክንሰጋገር እሞ ናብ መስርሕ ክንኣቱ ኢና ንቃለስ ዘለና ተዘይኮይኑ ኢዳ ዙር መግዛእቲ ዘይብላ ሃገር ተገዛኢት ሃገር ኮሎናይዝ ኮይና ነበረት ሃገር የለን ኣብ ዓለም የለን እቲ ዲግሪ ግን ክፈላለ ክእል እዩ እቲ ዲግሪ ኣብ ገሊኡ ክፅዕቕ ክእል እሱ ድማ እንታይ ክፅዕቕ ክእል በቶም ኣብቲ ውሽጢ ዘለው ተገዛእቲ ማለት ሲ ወካይል ናይቲ ኢዳ ዙር መግዛእቲ ናቶም ኔቸር ድማ ፍልይ ዝበለ ክኸውን ይኽእል ማለት ዲክቴተር ናይ ኤርትራ ካብ ዲክቴተር ናይ መን ኢኻ ትብሎ በዓል ሮበርት ሙጋቤ ክፍለ ክእል ይኸውን ካብ ናይ መንግስቱ ክፍለ ክእል ይኸውን ካብ ናይ ናይጀርያ ክፍለ ክእል ይኸውን ካብ ናይ ኮታ ካልኦት ሃገራት ከዓ ነናተን ፍሉይ ጠባያት ከዓ ስለ ዘለዎን ተን ሃገር ድማ ነናተን ኣተዓባብያት ዝበሃል ስለ ዘለዎን ክፍለዩ ይኽእሉ ፓርቲኩላሪቲ ሽዑ ክትሪኦ ኣለካ ማለት እዩ እንታይ ዓይነት ዲክቴተር እዩ ዘለና ስለምንታይ ኢና ቶታሊታርያን ንብሎ ዘለና ምክንያቱ ፍሉይ ጠባያት ኣብኡ ስለ ዘሎ ኣብቲ ዲክቴተር ማለት እዩ ስለዚ ኣነ ሕጂ ሓንቲ ሕቶ ንዓኻ ዝሓተካ እንታይ እያ ብዙሕ እዩ ክበሃል ዝከኣል ኣሎ ግን ትርጉም የብሉን ግዜ መወዲ እዩ ምክንያቱ ንስኻ እውን ትስሕቶ ኣይብልን እየ ንዓኻ ግን ክሓተካ ዝደሊ ሓንቲ ነገር ኣላ ክትሓስበላ ፀቢቕካ ማለት እዩ እዚ ኩሉ ገዛ ዳርጋ ብምሉኡ ኒዮ ኮሎኒያሊዝም ከም ዘሎ ገሊፁ ማለት እዩ ዝተፈላለየ መንገዲ ገሊፁ ማለት እዩ ንስኻ ጥራሕ ኢኻ ካብ ቅድም ሒዝካ ከምደየለ ትጠቅስ ዘለኻ ማለት እዩ ስለዚ ስለምንታይ እዚ ኩነታት እዚ ክኸውን ክኢሉ ዘሎ ኢልካ ክትሓስበላ ከም ሆምወርክ ኣነ ምክንያቱ ናይ ምምርማር ክስታይ እውን ክትገብር ትኽእል ኢኻ ባህላ ኣነ ሃሰስ ክትብል ትኽእል ኢኻ ዋላ ታሪክ ይኹን ዋላ መፅሓፍቲ ክተነብብ ዋላ ኩነታት ክትከታተል ሓደ ካብቶም ድከታተሉ ገይረ እውን ዝወስደካ ማለት እዩ ነዚኣ ሆምወርክ እዚኣ ክትወስዳ እሞ ኣብ ገለ ደረጃ ክትበፅሕ ከም ሆምወርክ ኣነ ይሓተካ ማለት እዩ እዚ ፈቃድካ እንድሕር ኮይኑ ተዘይኮይኑ ሙሉእ ገዛ ኣንፃርታ ንስኻ ሒዝካ ዘለካ እዩ ተዛሪቡ ማለት እዩ ኣይተቐበላን ነታ ርእስቲ ይቐኒየለ Thank you, Basai. Hello, بايك يدلو تعمل اختي حيزي خيدو so بحفشو أوقعنا لنا أبتي ناي أقباي زقرا وحتو بشارين ملتي ذهبلو إذا زور مجزعتنا نيو كولونياليزم ولا سرعات الجسد والجلز الجسون سي تطوف بالجوزر حزبنا نفسون
ንብረቱን ሃገሩን ክቆፃፀር ኣብ ዝኽእለሉ ደረጃ እንተ በፂሑ ናይንካን ሃባን ዕዳጋ ይዝኣቱ ረሲፕሮካል እዚ ደሊና ኣብ ክንዲ ብሓይልን ብምግልባጥ መንግስትን ብተፅዕኖን ዝኸውን እዚ ደሊና ንስኻትኩም ከ እንታይ እዩ ኣብ ዝብል ዝተመርኮሰ ይኸውን ማለት ብርሃነ ብዛዕባ እዚ ሕጂ ከማን መንሽሙ ክዛረብ ፀኒሑ ነይሩ ባሻይ ብዛዕባ ማን ፓወር ኣብቲ ግዜ 91 ኣነ ኣስመራ ከኣቱ ሓሲበ ነይረ ሕጂ ድምፅኻ ተሒቱ ኣሎ ብርሃነ يقريت والله اسمه راح أفتح شي بنيري اسمه راح توايجن قلت أنا قرأت كورس حاسبة 5 عدي داميتي ما يقول فو مكاين نيرن كما بإرتا يقول فو 5 دولار متن والصراحة مخانو متن وعلاز هنا بحسر واقع in fact أنا جزء نسخة نيرن عاد السن نيرن كاليت خا نيسربت حسين مكاين نحن فابريكا ملو حيزة خاطي حسيني نسانتي شيء نيرو مالسي ساتهم عولش لزغونو زيهم سويس تنجر بالكمبيوترايزد نحوني يخيس لزنبري نتن مانوال زغونا ماشينري خجالاجولي دل نيران كواتن أنا ها عن كورس الدلي سلمتاي كورس الدلي جن تن فابريكاتات مبزحت وجزء تسرحوا أقعد أنا حنتي فابريكا سرحوا لون حنتي نعملت ناي شوكولا مستعي مقبريت شوكولا متغللي سرحوا لون تماكينة تي أقعدها تي بشري كام بيناتا بخالو أبكال هاجر كده من بيسرحوا بولاند أبزن تاشمز بها هاجرات زن مبرعوان هاجرات أو أتن كيلو مسرحوا نيرو جانا خلت سلز نوراني ناي حسين صربت نعان تدعو سيدين أو عدو خيدنا شعو كونتراكت مزيني هاتكبر مزينا بزعد زلوا فابريكاتات كونتراكت تكبر مجمرا جزي من البات كتر إيوم اللي كسامبلس كما يكون سرحو مساتهم ديزاين يمدوخات ماتيريال كخاب أوميو خابا هايكونن سات راح تصريب كحتو مالكاتات هابوها ديزاين سلز بزحا سروا قاب إرتراي سرح ساتهم حراك بلو يقولوا يوم كم زحا سيباني راني عربا شاي قد ما بيلو باش نعها حكم كان يتروش زرلاه رتا غور اللي بشن قاصويا حشوية يلندو غير من دو يدو مش جمبرك او فاحلا نغير لك شو فاحلا نغير مخنياتو سيتي زدلي انت هاجرنا معبال من قدي خفقت كم زي مخانو استوعد له تطابي لي مالتي تنغير جن كل زي رخيبنا نيرنا مالتي جيسي تاي خمس على دخل تنقلعو بزيادة طبعا نساء زيارة ناي صربت حاسين أبزع عدي هجي تهافت أن هافتناتو ناي صربت حاسين كلاتهم ناي صربت حاسين حاسين ساعتات سرحو ناب سبيس غدا تاشمتات سرحو كل جيكتات أبزي بتعمي الرعاو يوم عدل قراني أبكم تاتس أمسل نقرا سرس لازنوركو بزحنا قرات كرخ إلى نيري الحين أبتو أنتي
دعاني خامن شيء نير دارجا مالتي شو شي نقول مثلا عامة نديف ثلاثة سلسلة عامة نقول لازم سيكون لي نير ود سبعين وركم شو أمم؟ س- نبتاع جر كتوت خيل تاشمو ناي كلت ناي فلتت قداي بقليلو بزح بيت مرتيد اليوم هذا شيء بزحت قول أخاهم هارولو زخولو وخلو خاط عشمو ت ناي بيت مرتي مينستر كا وخلوهم حدا كستايك وزلو زخيل كم حدا عينت تمرت وزلو زخيل تيوريتيكال ويمهارو بصراحة كابتي فابريكا يسرحو بخمس من قدين ناخدو يتم قولعو بزيادة معلولات قوني خولي يمزول منتوني يرمي زي أخي زي لي معناتها ما بارسي بقللو صح عندي نسخت وصلت تقبرت تخيل نقر احنا نقبرو نخيل نقر مالتي هزبنا كيتوسع خنبرو زخيل أقباب تفتر مالتي يا مالتي خلاهم كن نيري ስለዚህ ታ መንሽሙ ዝበላ ምናልባት እንተዳ ኩሉ እቲ ኣብ ዶክተር ዶ ፕሮፌሰር ዶ ገለመልታት ዶ እንተዳ ኣቲኻ እቲ ኮራፕሽን ምስኡ ዳርጋ ይኸይድ እዩ ይጓዓዝ እዩ እቲ ሰብ ተዳ ኣብ ናይ ኢደ ጥበብ ኣትዩ ግን እቲ ኮራፕሽን ዳርጋ ውሕድ ክብል ይኽእል እዩ ክሳዕ ክንቲ ክኸውን ኣይክእልን እዩ እምበር ዋሓቅኻ ፅቡቅ ኣለሃ ኣብዚ ኣብ ናይጀርያ ዘሎ ፍልጠት መዓት እዩ ናይጀርያውያን ኩሎም ዶክተራት እዮም ፕሮፌሰራት እዮም ዝፅውዑ ግን وقت ዝኾነ ሃገር ከኣብዚ ቴክኖክራሲ ክኸይድ ኣይክእልን እዩ ኣብቲ ቴክኖክራሲ ከዓ ከም ዝበልኩሞ ይርአ እቲ ይሽውናዕ እምበር ይጥዕሞም ነቶም ማልቲናሽናል ኤንተርፕራይዝ ይጥዕሞም እዩ ከምኦም ዝኣመሰለ ነገራት ኮንኮሎ ንዓበል ኣብዚ ዳይረክተር ክትኾን ኢኻ እዮም ዝብሎ እንዲ ዝኽበካ ኣሎ ገለመለ ኣሎ ብዙሕ ነገራት ኣለዎ ተዳ ስኻ ብዝቐለለ መንገዲ ኣብ ናይ ፅርበት ሓፂን ፅርበት ዕንጨይቲ ፅርበት ፕላስቲክ ገለመለ እንተዳ ትኾንካ ግን እንታይ ሽሙ ኣይከውንን እዩ ማለት ኣብ ኮራፕሽን ከኣቱ ይክእልን እዩ ከምኡታት ዝኣመሰለ ነገራት ናይ ኢድ ስራሕ ብጣዕሚ ናይ ዓለም ቋንቋ እዩ ኣብ ዝኸደ ከይዱ እቲ ሰብ ከማን ክሰርሓሉ ዝኽእል ስለ ዝኾነ ኮረፕሽን እኮ ናይ ምሕደራ ጉዳይ ምሕደራ should be careful ኣብ ምሕደራ should be careful ምክንያቱ ምሕደራ ከምኡ ዝኸፍእ ነገር የለን ኣብ ዓለም ወእሞ ናይ ምሕደራ ጉዳይ ኮራፕሽን ኮይለክ ኣብ ኩሉ መንግስታዊ መሳርሒታት ካብ ላዕለ ክሳዕ ታሕቲ ካልኣይ ኣብ ኮርፖሬሽንስ ዓበይቲ ዝረአ እምበር እቲ ሰሪሑ ዝሓድር ህዝቢ ይድከም ኣይሚን ይሃፍትን ይድከ ኣብ ከም ዝብልካዮ ሸቃላይን ኣብ ሓረስታይን ዝረአ ይኮነን ኤግዛክት ኣበይ ዘለኹም ሰ ሎም ሸሽ ብዙሕ ተዛሪበ ኣኽሊ ንበሉ ኦኬ ንኩልና ኣኽለና እምበር ታኪ ዝኽእሉ ዕላል ዘዕለልኩምና ባሻይ ዘረባ ኣሎ ኢዱ ሓፈ ባሻይ ቀፅሉ እሞ ድሓር ዓፂና ናብታ ናይ ደርደሻ ግዜ ኣቲና ብዛዕባ ሰዓታት ክንዘራረብ ደልየ ኣለኹ هو أنا انتهى يقول لي حجي أما ودعت سب سقها بلي تارستنا ما أنت ما نسي أسعي عبدنا خن كيد أصبغنا
ኣብ ዓለም መግዛእቲ ክጅመር ከሎ ማለት ስክራምብል ፎር ኣፍሪካ ክመፅእ ከሎ ንምንታይ እዩ መፅኡ ኮሎኒያሊዝም ይመፅኡ ማለት እዩ እዚ ረከርድ ኣብ ሂስትሪ ዝኾነን ዝወረደን ስለ ዝኾነ ናይ ርሑቕ ግዜ ከዓ ስለ ዘይኮነ ክንጥቀመሉ ኣለና ክንርድኦ ኣለና ማለት እዩ እንታይ ከም ዝገበረና እቲ ዲቴይልስ ኩላትና ንፈልጦ ኢና ማለት እዩ ካልእ ብድሕሪኡ ጥበበኛታት ስለ ዝኾኑ ንሳቶም ነቲ ኔዮ ኮሎኒያሊዝም ስለዝፈልጡ ማለት ደስ ስለ ዝበሎም ኣይኮነን ገይሮም ቻሌንጅድ ስለ ዝኾኑ እዮም በቲ ኢንተርናል ኮንትራዲክሽን ናይተን ሃገራት ክሳይም ተቃውሞታት ምስ መፅኦም ናይ ግድነት ስልቲ ክቅይሩ ከለዉ ዝገበሩ ዝመሃዝዎም ሓድሽ ኣገባብ መግዛእቲ ሓድሽ መግዛእቲ ትብሎ ከዓ ንምንታይ ማለት እዮም ከምኡ ኢሎም እቶም ንዕኡ ተመራሚሮም ክበፅዑ ዝኽኣሉ ሓድሽ ስለ ዝኾነ ነቲ ዝነበረ ዳይሬክት ኢንተርቨንሽን ኮሎናይዜሽን ዝነበረ ቅይር ኣቢሉሲ ነቲ ባህሪ ናይቲ መሰረተ ሓሳብ ናይ መግዛእቲ ከይቀየረ ብካልእ ኣገባብ ገዛእካ ከሎ ሓድሽ ጥበብ ኣምፅኡ ማለት እዩ ኣብ ሓድሽ ጥበብ ኣቲና ማለት እዩ ሃገራት ናይ ዓለም ኣብ ትሕቲ መግዛእቲ ዝነበራ ከዓኒ ኣብ ትሕቲ ሓድሽ መግዛእቲ ክኣትዋ ክኢለን ማለት እዩ ሕጂ ድማ ኣብ ቅድሚ ዓይንና ማለት እዩ እዚ ኩሉ ንሕና ኣርኪብናሉ ኢና ማለት እዩ ኣብ ቅድሚ ዓይንና ድማ ሕጂ ካብኡ ክወፃእ ይጋደል ኣለዋ ማለት እዩ ካብኡ ክወፃእ ክጋደላ ከለዋ ኣብ ኤርትራ ጥራይ ንበይኑ ባህሪ ክህልዎ ኣይክእልን ምክንያቱ እቲ ኢምፔሪያሊዝም ወላ ብኢስተርን ሞኖፖሊ ይምፃእ ወላ ብዌስተርን ሞኖፖሊ ይምፃእ እቲ ጥበቡ ከመይ ገይሩ ንዓኻ ይምዝምዘካ እዩ ብምዝምዘካ ከሎ ድማኒ ብዝተፈላለየ ንኣብነት ቻይና ሕጂ ፍልይ ዝበለ ጥበብ ትጥቀማ ኣላ ብውግእ ዘይኮነሲ ከመይ ጌርካ ኢኻ ነዚኦም ክትከስቦም ትኽእል ዝብል ጥበብ ትፃበባላ ማለት ተደይኮይኑ ግን ትኸስበሉ መንገዲ እያ ትገብር ማለት እዩ ሕጂ ንዓዓ ዝሰምዑ ኣካላት ክትኮ መንግስቲ ክስራሕ ከም ዘለዎ ትገብር ማለት እዩ ኣሜሪካውያን ከዓኒ ካብቲ ቅድም ዝነበረ ድማኒ ሕጂ እንዳቀየሩ ክኸዱ ይግደድልዎ ማለት እዩ ክሪቲካል እንተኮይኑ ወላ ብጉህዶ ድላዮም ይገብሩ ማለት እዩ ከምዚ ናይ እስራኤል ዝገብርዎ ዘለዉ እስራኤል ኮይኖም ዝገብርዎ ዘለዉ ብጉህዶ ይገብርዎ ማለት እዩ እንድሕሪ ብካልእ ጥበብ ክገብርዎ ዝኽእሉ ኮይኖም ከዓኒ ብካልእ ጥበብ ይገብርዎ ማለት እዩ ስለዚ እቲ ኔዮ ኮሎኒያሊዝም ህያው እዩ ዘሎ ማለት እዩ ዓለም ሚድል ኢስት ብምሉኡ ኣብ ከምዚ ሽግር ስለ ዝርከብ እሞ ነናቶም ወከልቲ ከዓ ስለ ዘቐምጡ እቶም ገዛእቲ ሓይልታት ሞኖፖሊስትስ ሓድነት ናይቶም ኣብኡ ዘለዉ ሃገራት ከማን ዋላ ሓደ ባህሊ ሓደ ቋንቋ ሓደ ሃይማኖት ዋላ ብዙሕ ረቋሒታት ናይ ባህሊ እንዳሃለዎም ከሎ ሓድነት ክገብሩ ይከኣሉ ምክንያቱ ከምቲ ኣብ ኣሜሪካ መን ክሊንተን ድዩ እዚ ኢኮኖሚ ስቲፒድ ዝበሎ እቲ ኢኮኖሚ ዝገብሮ ጉዳያት ማለት እዩ እሱ እቲ ሽግር ትቐንዲ ሽግር ማለት እዩ ድሓር ክንመዝን ከለና ከምዚ ሕጂ ክጠቕስዎ ፅናዕኩም ፖለቲካሊ ኢኮኖሚካሊ ሶሻሊ ብሰለስቲኡ መንገዲ ኢና ክንሪኦ ዘለና ማለት እዩ ብሰለስቲኡ መንገዲ ክንሪኦ ከለና ፖለቲካ ኣገዳሲ ዓውዲ መፅናዕቲ እዩ ትሰርቀሉ ዓውዲ ፍልጠት ዘይኮነሲ ተመሓድረሉ ዓውዲ ፍልጠት ከም ምዃኑ ክርዳእና ኣለዎ ስለዚ ከምዚ ኣብዚ ደንበ ተቃውሞና ደይ ትርጉሙ እንዳሃቡ እሞ ከዓኒ ግራጁዌትስ ዝኾኑ ዋላ ብዙሕ ፍልጠት ዘለዎም ብዓይኒ ዲፕሎማታት ብዓይኒ ዲግሪታት ክትሪኦም ከለካ እናኾኑ ከለዉ ከም መፃወቲ ገይሮም ዝርእይዎ ነቲ ሳብጀክት ማተር ነቲ ሳይንስ ካብዚ ነፃ ክንወፅእ ኣለና ነዚ ክነልዩ ኣለና ብሽም ሓደ ምሁር ተዛሪብዎ ብሽም ሓደ ሊቅ ተዛሪብዎ ኢልና ስቕልና ኣክሰፕት ክንገብሮ የብልና ሓያለ ሜድያታት ንፖለቲካ ደይ ትርጉሙ እንዳሃቡ ከዱ ኣለዉ ነዚ ክንቃለሶ ክንበቃዕ ኣለና ንሕና ሕጂ ዕድል ስለ ዘለና ክንቃለሶ ማለት እዩ ፈሊጥና ከም ዓውዲ ፍልጠት መጠን እዩ ንምንታይ ፖለቲካል ሳይንስ ትመሃር ክትሰርቀሉ ከምኡ ኣይኮነን ግን ንዕኡ ደይ ትርጉሙ ይሂብካ ዳሕራይ ፖለቲካ ኮ ዝጥዕመካ ኢኻ ትገብር እንዳበልካ ንዕኡ ጠማዚዝካ ክትትርጉሞ እዚኦም ከምዚ ዝኣመሰሉ ኣካላት ይንኣሱ ይዕበዩ ብዘየገድስ እንታይ ዓይነት ዲግሪ ኣለዎም ብዘየገድስ
نعوم تشالنج خنقبرهم يقبعنا نعوم አይፋልካን ክንብሎም ይግባአና እቲ አክል ዝበሃል ነገር ወላ ምሁር ኹን ደይኮነ ነገር እንድሕር ዝገብራሎ ክንቃወሞን ቻሌንጅ ክንገብሮን ይግባአና ማለት እዚ ኣብ መስርሕና ዝኸይድ ዘሎ ኣብዚ ደንበ ተቃውሞና ዝኸይድ ዘሎ ኣነ ዝኸይድ ዘሎ ጉዳይ ንሕና ነተኩር ኣብ ናይ ዓድና እናበልና እንተኣ ክንዛረብ ኮይና እሞ ኣብ ዓድና ዘይተኮረ ነገራት ክኸዱ ዝምድናታቶም ገብሮ ከለዉ ንዓቶም እውን ቻሌንጅ ክንገብሮም ክንበቅዕ ኣለና እቲ ንገብሮ ሪሌሽንሽፕ ሲ ምስ መን ኢና ዝምድና ኣላይስ ንገብር ኢልና ክንሓስብ ይግባአና ማለት እዩ ስለዚ ንሕና ነዚ ናትና ኣካል እንድሕር ርኢናዮ ንኣብነት መን እዩ ንዕኡ ኣባል ናይ ሰብኣዊ መሰራት ኣብ ዓለም መንበር ኦፍ ሂውማን ራይትስ ኦርጋናይዜሽን ገይርዎ مش نحنا ازي متحز زي بلو ديكتاتور فصيمو دم زي بلو ديكتاتور توتاليتاريان إلنا ديفاين نقبر لنا نساتهم متعام كابيهم كلهم يوم مسانا يمشوا معه في ديفينيشن مالتي كم سووا خد اللي خلوهن نعود حراي أكل ناي مسر حلو تشماغل يقبروا مالتي member of human rights organization يقبروا مالتي ازي حجي انتاي مالتي ازي انتاي أبني كولونياليزم كنا مسؤولنا نزي كومودي كولونيزم زي كنا مسؤولنا لذي سانكشين كجبر خلوه سلمن تاعهم نتي individual نا حدا سرعات نبين يزو جبروا له نحدا امباسادر وينا حدا قله يجبروا له مالتي سلمن تاع ولا أكل نايت سرعات ديكونم سلمن تاع نت سرعات بمولو زي كنا نو بمولو سانكشين نت سرعات زي جبروا له من تاعهم نت امباسادر ناتو ويزغنا منستر ناتو فاليوم كستايز قبروه كم individual ناتو صرح له ديو ما يبينو تي individual إذن بعلو انتهي مالتي زي انت عينت رول تصاوت له مالتيو ناتي سرعات نابقوم زمصولو من قدي كناديو خلو منعو ستيب باي ستيب كفرار هو كلو مالتيو نزي كنقبر نخيلنا يبلو مالتيو لذي كوينو نعخاون للدحريو خمس خنقبر كان خيرينا زبر سمعتها بولو مالتي إذن بعلو حجي نسون حفريتا قبري نابقوم كمسي نابقوم زمصالو مخنيات كنتاي لعل انت حتن قلب عبع كبلي نسو خمتي كل شيء عن ريو زلنا تمال ريقهم ما يخم نترامب كي ترفه نكو حقو سكاز بلا سبايب انتاي سلز دليه ابو خصقع كالا خلولو سلز دليه مالتي نساتهم كا كوميوم زدلي مالتي لازم نحنا نبعلنا نزي انتريكس ندعر كان للي زي كيلنا تمراص زهون بقدامو عالم بتم حيالات منقستات نسيو مالتي تسرعتي مالتي كالي كنكيد كلنا افريقاويان زقالس هو زلو كان منتاي نموصاي بمولو افريقاويان زقالس هو زلو بعد دكتور اريكانا هنا بعد بيولو من باخونو بعد ناليدا تا ناي ساوث افريكا إسرائيل نسرعتنا إسرائيل زخصصهم مسلاق زعبيهم زقالس هو زلو بعد زحجي ناي ناميبيا متيازل لحداش بريسيدنت تقالاسيت زنبرت زين كلهم زياتهم حجي نبوركينا فازو نتراوري يدقفوا له مالتي كم من تاين موصا نوسترن امبرياليزم يقاوموا له زي سلازي نحنا حجي مستي ترند ناي تقاوموا نايتي نيو كولونياليزم بدنا نخيد ولاس نحنا حنتي أقدسنا لنا نيو كولونياليزم ترايتي أبعدنا زلت تراينا شجرنا لنا زي متأثرنا تو نتوركينج كنكيد نتوركينج زي بقولوا globalization exploitation imperialism بإستيم صابوست يلا زي كردنا لو ماتيو هذا نحنا حجي كنريو زلنا فولي بدلات كم زلنا من باب كدلنا اوف كورس فولي بدلات نتايو عم نتايو بس يحلو بزي زي كساب مالستي عدلنا يتهم نايت حبرات السبنا كم زنريو زلنا وي دورها تقبر تواقع وي دما تهدم مالتها تا مسيا زلا نتعدد ما تقدام زلو حزبي يقلبوا له مالتي حجي انتاي مسيا لهم نفسا واخ وسدوم كلوسي هاي بلو مال مسنكم مش شكركم وي عوم زد اليوم كداون تديو وي جلس انك سامنا ديو وي جلديو حزوم ناتهم خذوا نتي ات منغست زعل مكاسي كندما هياد بكا
كندي سرفك كندي ديفيزا هذا كل نجار زقبل الكاسي نسخاس مصارف كعيسكا تغير سنك كعيسكا تغير مالتي ريو تقفعتات زقبر زلو دحار انتا يمدبلو مالتيو نعو نوتهم قدام زلو بيتسبكم لا قلنا تبي يقول لهم نساتهم اجن سومتا عند قبرو نت بيتسب قدام زلو يጨንقوا مالتيو لا اخلي كمزي سنك حسكات لتخيد سامنا حسكات لتخيد قال حسكات لتخيد سي ገንዘብ لا اخلي لهم بسخاب باعسو نت سكرت ناي بوليتيكاتي سنك زي بلهم غيرهم زلو ግን አይሪእዎን እዮም ዘለው ሕጂ ንሕና ስራሕና እንታይ እዩ ፀላይኦም መን ከም ምዃኑ ናይ ምርዳእ ሆምወርክ ናባና እዩ ዝተርፍ ማለት እዩ ንሕና ኢና ነዚ ክንፈትሖ ዝግባአና ንሕና ነዚ ግን ነስተብረሉ የለና ነዚ ነስተብረሉ የለና እዚ እቲ ንሕና ክንገብሮ ዝግባአና እዩ ንሕና ሕጂ ኣብ ምንታይ ንርከብ ኣለና ንድሕሪ ኢልና ኦልሬዲ ኣብ ትራንዚሽን ስለ ዘለና ኣብ ኣናርኪ ዝኾነ ህይወት ኢና ነብር ዘለና ዞም ግዳም ዘለና ድሮ ኣብ ፋሉላዊ ኣገባብ ኣነባባር ንነብር ኣለና ማለት እዩ ማለት ዊ ኣር ሳፈሪን ሕጂ ኣናርኪ መሲ ዝኾነ ኦፖዚሽን ኣለና ልቡ ዝጠፍኦ ሃልዋቱ ዘይፈልጥ ዳይሬክሽኑ ዘይፈልጥ ንምዕራባውያን ኢምፔሪያሊዝም ዝማፃደቕ ገሊኡ ንምብራቃውያን ዝማፃደቕ ገሊኡ ናቱ ኖን ኣላይንድ ወይ ከዓ ዘይሸራዊ መርገፅ ሒዙ ምስ ኩሉ ተዛትዩ ብዘዋፅኦ መንገዲ ዘይከይድ ተቃውሞ ኣለና ማለት ሕጂ ተኣምኖ ዘይትፈልጠሉ እዚ ክበሃል ዘይከኣል ፋሕጭን ግራሕ ዝኾነ ህይወት ኣለና ማለት እዩ ሎሚ ናይ ግድነት እዩ ንሕና ክንፍታሕ ክነምፅኦ ዝግባአና ውሳኔ ሕጂ ናይ ግድነት ሕጂ ካብዚ ኮምፕሌን ኣብለና ሓድሕድና ዝባ ናፃ ወፂእና መን ይሰብናን ደይሰብናን ኣለሊና ወላ ንውሓድ ንብዛሕ ብዘይገድስ ወላ ሂደት ንኹን ብዘይገድስ ዳይሬክሽንና ፈሊጥና ምትእሳር ናቱ ናይ ፀላኢና ፈሊጥና ምትእሳር ናቱ ኔትወርክ ከዓ ፈሊጥና ንኣብነት ኢሳያስ ከምዚ ሕጂ ድበልናዮ እንድሕር ምስ ግብፂ ማይን ፀባን ዝኸውን ኮይኑ እንድሕር ምስ ጅቡቲ ማይን ፀባን ዝኸውን ኮይኑ እንድሕር ምስ ቡርሃን ማይን ፀባን ዝኸውን ኮይኑ መንዲ ዝድግፈን ዘሎ ንዓኣተን ኣሜሪካን ኢምፔሪያሊዝም ድኸይኮነ እዚ ኒዮ ኮሎኒያሊዝም ደይኸይኮነ እዚ እንዲቲ ሽግር ኣብ ከባቢና ዘሎ ጉዳያት ስለዚ ኢሳያስ ምስኣተን ክኸውን ከሎሲ ብቐጥታ ተፋቲሑሎ ምስ ኣሜሪካ ማለት እዩ እሱ ደይኮነን ሓንሳዕ ናብኣቶም ምፅጋዕ እንድሕሪ ክኽሪ ደልዩ ድማኒ ምርሑና ድብል ፍቐዱ ወላ ንፑቲን ከይተረፈ ምርሓና ዝብል ንሓንሳዕ ማለት እዩ ድሕሪ ምስራቅ ኣብይወኻ ናብቲ ምለስ ማለት እዩ ስለዚ ንሕና ብዘይ ምትእስሳር ዝገዝእ መንግስቲ የለና ኣብ ዓለምና ወላቶም ዝገዝኡ ሓይልታት እውን ምትእስሳር ናቶም ይበላሸዎም ስለ ዘሎ እቲ ሽግር ተረኺቡ ዘሎ ብዓለም ሕጂ ዩሮፒያን ዩኒዮን ሽግር ተረኺቡሎ ኣፍሪካን ዩኒዮን ሽግር ተረኺቡሎ ዩናይትድ ኔሽንስ ሽግር ተረኺቡሎ ስለዚ ንባዕሉ እቲ ገዛእ ሓይልታት ከማን ኣብ ፀገም ኣብ ሽግር ይርከብ ኣሎ ንዓና ግን ነፀይዋ ሞተት ቀተልዋ ሞተት ኮይኑ ኩሉ ግዜ ይፅግመና ኣሎ ማለት እዩ ስለዚ ንሕና ህይወት ናይዛ ግሎባላዊት ዓለም ክንፈልጥ ናይ ግድን ከድልየና ኣለዎ ማለት እዩ ውሳኔና ኮምፕሌን ምግባር ጥራይ ደይኮነሲ ምስ መን ኮይንና ኢና ኮምፕሌን ንገብር ከነለልኽ ንበቅዕ ኣለና ተዘይኮኑ በዚ ዘለና ሃለዋት ወላ ሓንቲ ቁም ነገር ክገብር ኣይንኽእል ኢና ከምኡ ንኽእል ኣይመስልንን ምክንያቱ መርገፃትና ኣብ ፅፅባሕ እንድሕር ዘለዋወጥ ኮይኑ መሰረታውያን ገዛእትና እንድሕር ዘይንፈልጥ ኮይና ንዕኦም ተፀጊዖም ዝገዝኡና ምትእሳሩን ከነለልን እንድሕር ዘይንኽእል ኮይና ተጣበቕቲ ናይቶም ዝገዝኡና ከይተረፈ ኢና ንኸውን ዘለና ረኣይዎ እዞም ኩሎም ኣብ ደንበ ተቃውሞ ዘለውሲ ምስ መን ኮይኖም እዮም ነቲ ሽግር ክፈትሕዎ ደልዩ ዘለዉ ወላ ምሁራትና ረኣይዎም መን እዮም ዘምፅኡ ዘለዉ መን እዮም ዘምፅኡ ዘለዉ እዚኦም ዝእክብዎም ዘለዉ እኮ እቶም ወካይል ናይ ዝገዝኡና ሓይልታት እዮም እሶም ዝእከቡ ዘለዉ ረኣይዎ ብግህዶ ወላ እዞም ናይ ምሁራትና ሕጂ ዝእከቡ ዘለዉ በዓል ማርቲን ፕላውት በዓል ዶን ኮኔል በዓልቲ ሮቢን ገለታት ዝበሃሉ ዘለዉ እዚኣቶም ናይ መን ወኪል እዮም ኣብ ሰውራና ተማም ገይሮም ዘፅንዕዎ ነቲ ሓደ ክንፍናትና ጉሒፎም ከም ድርበ ዝገበሩ ንጀብሃ ጉሒፎም ከም ድርበ ዝገበሩ ነቲ ሓደ ከም ዝኣቱ ዝገበሩ ናቶም ዝገበርዎ እዮም ኣብ ፅባሕ ኢትዮጵያ
نصعنت موصع دماني اوتوماتيك هذا خانيتهم تقاللت زنبرو بعد ولا وياني يخونوا قالوا خونوا نابيهم تصقعوا እዚ ኩሉ ማርክሲዝም ሌኒዝም ሆ ክብሉ ፀኒሖም ኣውቶማቲካሊ ብኣኸላ ግን ናበይ ተፀጊዖም ናብ ኣሜሪካ እዮም ተፀጊዖም እዚ ፅቂሉ ዝመፀ ነገር ኣይኮነን ማሓለኻ ነዊሕ ጉዕዞ ዝወሰደ ቃልሲ ናይ ምዕራባዊ ሃፀይነት እዩ ስለዚ ኣይ ቲንክ ዓብ መፅናዕቲ ወሲድና ተተቃለስና ይሕሸና መስለኒ እናበልኩ ይቀኒየለይ Thank you ባሻይ ኣብዚ ዓፂና ናብ ቁሩብ ደርደሻ ክንሓልፍ ኢና ነቲ ሬከርዲንግ ጥራሕ ክዓፅዎ እምበር እቲ ፀገምና ኩሉ እቲ ክቃለስ ዝደሊ ይኹን ክቃለስ ኣለኹ ዝብል ኣብቲ ዝጠቐስካዮ ኣትሊስት እቲ ክቀራረብ ዝኽእል ብደረጃ እዚ ሓሲቡ ሕጂ ዘሎ ኩንነት ናበይ ከብፅሓና እዩ ድሕሪኡ እንታይ ክግበር ክብል ዝኽእል ኣይተኻእለን ኣይ ምቅርራብ ኣይተኻእለን ዝተረፈ ግን ሆ ክብል ኢኻ ትሪኦን ትሰምዖን ግደፎት ኣዝዩ ዝተሓተ ናብ ቆይቅዶ ጠልፍዶ ገለመለዶ ዝኸይድ تخليه جن كوهدو زخل بايتها يتسرحن بخمي كم نسرحون يشجرنا معلتشي ثلاث عقيلي أنا غير اللي خد حن كروت سواتون كيدم يمثلن يا مكيلة أو غيدو مثلني ما كعصوا أبزن كلنا هو قدمي تعشم مقبارنا كبرن زخرن نسمعتاتنا نالومي مدبنا أبزي فتصيمنا لنا أبز مسخ عن الرهب دحنك اليوم